السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اسکانیانی دیوان وجہ آج محمد قاسم تر سلام عرض کنین شفا وشات کو اجنام ایمان وجہ و غم گسرت مگنداتے و چوک خیال رزدہ اللہ شمارا ڈاڈو سلامت وکن وجہ تو دا گوشت کی یہ کلات پرتکالیاں نبیتا پرتکالیاں گپتا پرتکالیات کرنا وجہ تاریخ بچار اولا تاریخ پرتکالیانگا کہ ہما مردمہ کے تاریخ وانتا و ہما تاریخ عربیتا و آینگونگو ہما تاریخ بچارشوا انی مردمہ بلوچ بعد پروپگانڈا ایڈ کریں دنیا تو کا یہ پلانی بیتا عمل ہوتے آئی وجہ آئی برابر ہے عمل ہوتی بیتا مقران شرقی و غربیہ نامداری ہوتی بیتا شرری بیتا و یا گو پرتکالیاں جنگ کتا و نمانے تگیو پرتکالیاں گپتا درستے بل تاریخ ہر یک کی یک تاریخی اسی منگشوں تاریخ منی گی اوشی تاریخ منی گی بلکہ شما اندازہ وات بجنت ہر کسی ہر حق کی آبری درکپی دپا آبر حق کی وات تامدار ہیں آبری کی تام ایمانی بے تامی آبری آدب کا وی تام و مانستے مطلب حقیقت وشا من بمون چہ ہر کس بھی بیتے ما بلوچ بعض پروپگانڈا کنی یک کے وعدہ کشی کے عمل دوز دی بیتا آہائے کتاب نویسی عملی نام نیستے یا کہ اسی عملی امرا بیدلی دشتی بیتا یہ ہندروگی من قبول نہ کرنا عملی جاشو بیتگان جاشو بلوچ نہ بیتگان آوادی ہندوستان مکران ہمبند بیتگان مکران چا ہندوہ پور بیتا ہما ہندوانی آثار آستان در بلوچستان در چہبارا در کجا چا بمپور چا ہر جا ہستن برا منی کا شر گوش بدارے غلط ہے ہر کسی تو اسی منا غلط ہے منا قبول لیں وڑا صحیح بکانتے منا اعتراض نہیں استے حمل ڈڈی مرد میں بیتا حملی اسی حملی امرا بیدلین جاشو بیتگان جاشو ہم ہندوستان مردوں بیتگان بچی کا مدتا یہ کراچی مراچی یہ جز ہندوستان بیتگان تابع ہندوستان بیتگان یہ گوادر مادر یہ آودی مکران بیتا بل جز ہمانی گوران آثار آستا اب تو زندگی کتا بلوچستان مکران بیتا بلا ہوتا زندگی کتا چک مروچی ما خلیج تو کا زندگی کنے گئے مروچی خلیج مردوں وجہ بنگالی دا درو بحری نہ درو ماہی کی کرے گایا عربان بدل کروان دریا ماہی کی بگرا بنگالیاں درو امارات ادا بحری نہ درست جاشو روان دریا ماہی گرا درو بنگالیاں ہندیاں ماشاء اللہ یا کی کشی تاریخ پرتکالیاں چوشے یا کی کشی چوشے یا کی چوشے نا پرتکالیاں سائے کلات بستا در شرقل اوسطا پرتکالی اولیگین پرتکالیاں پاد قدم یہ بیتا بحرین ایک بحرین تاریخ لکھتا موجود امبر بچار تیار کسی کے کلائے پرتکالی نام ہنگ ہستے کلائے پرتکالیان کلات ہر کسی کے بارے نہ بیتا زانتی کجا بدئیے ہستے موجود ہیں حکومت ترمیم کتا ہنی رندہ یا بری پروشتا ترمیم کتا مردم ہنگر روان سیل کنان تورست کا روان چاران تی عکس گرہ ہوتا اولگین قدم ایک پرتکالیا یر کتا قدم ایک پرتکالیا یر کتا بحرین بیتا نچدا کے ازام بیتگان سنے 490 موجود ہے بحرین ابر تاریخ الخلیفین تاریخ موجود ہے 490 چدا پرتکالیوں تک گوامگیر کتا 499 پرتکالیاں
جلال میران مسقط گپتر راس مسقط جلال میرانی کلات پرتکالیا اٹکتا چی پرتکالی در حدود 200 و چیزی سال اور 100 و چیزی 150 سالہ پرتکالیا حکومتی کتا چودہ کا پرتکالیاں ہکر کتا ہما شتگان 30 کلات پرتکالیاں آڑ کتا 6 اسٹیشن بھی تا پرتکالیان خلیج تو کا بحرین مسقط 30 یک اسٹیشن یہ شانی مرکز بھی تگا ہیڈ کوارٹر بھی تگا یک اسٹیشن شانی گویا یا بھی تا گویا ہنگا ہستے یک انگریز یا لکھتا کہ حمل جیان در گویا یا کابریں بلے ڈروا وہ دا چارگ لوٹی انگریز یا لکھتا یا کیا پا منا راد آتا سمی عربستانا کہ انگریز یا لکھتا انگریز نام لکھتا منا شموش کے حمل جیان دی کابر میں گویا ہیں لندن چیئے پرتکالا نہیں دروگ بندہ حمل جیان 2005 دریائے بحرین گرگ بیتا ادا میں قدیمی کی مردمہ کے 270 سالے یہ زین دینی نسل دے من سن 60 تک میں کسان بیتے گو من جوش کتانی تقریباً 60 سال پیسرا شعری بیتا دربارے عمل آئیدہ پیرین جنینا کما عمر 80 سال بیتا ہمیں شعر جتا عملی مہرام بیتے گو شعر راندہ میں عمل شعر ما قرآن نشتے گو معاش کتا وہی وہ بحرینا معاش کتا ہوا. السلام علیکم رحمۃ اللہ وبرکاتہ نواجہ ببخش میں دا اشتباہ کتا 2005 نہیں 1505 1490 پرتکالی پترتگانت خلیجہ اولین جائے بیتا بحرین کلات آیا بستا 2499 اشار رابطگا مشکتا یہ مشکت تاریخ تو کا سے رابطگا مشکتا ہمیں جلال میرانی کلات پرتکالیاں بستگان عام مدتا کہ کلات بستگان شان پیرو بیتا جلال علی مراد 2000 ہم 2000 تقریباً شام پرتکالی ہم شان تا کہ 30 ساعت کا ہم 30 کلات شاہ 10 گپتا یا پی سرگی نہیں بیتا یا بستگے من 30 بل کلات چک بندکین جاگا یا ہستی ما شتگا پچی کہ ہنی ایرانیاں ہمیں پرتکالیاں نگرہ من شتو ما گندو لیٹ رو کے ما ام راہ شتو شب یہ لیٹ رو کے پرتکالیاں جاگا سرگوشی بلے ایرانیاں رابطہ پرتکال حکومت گوشتا شمارا کلاتیا بل مارا زارنی مایا بعد بکنے شما مارا بازی چونت مقدام $1,000,000 داتا وہ شارتا 4 لیٹ ایر کتا آیا وزیر کتا را داتا یہ بحرین تاریخ لکھتا وزیر کتا رائے داتا یہ شیخ عبداللہ بن خالد آل خلیفہ تاریخ لکھتا وزیر اوقاف وزیر بھی تا بیچارہ وفات بھی شیخ عبداللہ بن خالد آل خلیفہ ترمیم ریپیرنگ پا بلوچی پا انگریزی پا بلوچی گوشن تا آئی تعمیر کنگ آئی اڈ کنگ آئی نو کنگ بعہد جلال علی مرادہ کتا بحرین کلات عمان تاریخ لکھی کہ پرتکالی او پدا یک جاگا یک اخبار یک لکھتا یک محرگیہ عبداللہ محرگی تاریخ دانی مردمی کے پرتکالی اول خلیجہ کا آت کگا مشکتا مکرانا کشوتگا آیا نیچہ ہندوستانا چہ مکرانا آیا پوج یاد کتا گشتر مردم آیا نی اول حمایت بلوچ بیتگان تو رندہ یک قومی بیتا بنام اندوس پٹاکی قومی بیتا جنگ جولی بلا رندہ کے حملی مسئلہ یک رند آج پوج پروشتا بلوچ اور بلوچ زد بیتگان پرتکالیاں چا عمانا بلوچان در کتگان جتا وہ گالی انتگان تے آہاں کجا سالا یہ مشکت ہے موزیم اما لبریریا اما تاریخیر سنے
1650 پرتکالی چا خلیجہ در کبتگا گوڑا یا گرابی دو سه نفر پش کبتا گراب یاد کا عثمانیانی ترکانی او چا ترکیہ عثمانی بیتگا امی مرد اندشے گپتا و اما گرابا کتا و راد آتا گا چیا نی عثمانیہ چیزی مدتا مکرانا حکومتی کتا بل بازانا کم ایک حکومتی کتا رند چاہیا کتا ہمشن آیا کہ انگریز والا چا خلیجہ پترتا چا بحرینا پترتا چا تمام ملکان چا ایرانو کم گران کتا تا ہندوستان تمام ملک انگریزا گران کتا کہ تا سنہ 1802 یا 1800 یہ تاریخ بحرینا ہستے کہ انگریز 1802 ابنی علا 1782 بحرینیانی آل خلیفین حکومتی بھی تھا یہ وادی بن اعلیٰ انگریز نے یاد کا ہم کے رانترات کا یہ تاریخیں پرتکالانی بلوچاں کدی کلات ارکتا بلوچانی کلات در زمان ہما بتگاں ہما کلات بتگاں ہما تاریخی مردمہ بومپور کسرکاندی کلات کیچ کلات او سراوان کلات بمب کلات کرمان یہ درو 10 بلوچان بلکہ نزانی کیا آرکوتگا زانک نبی تاریخ یعنی کہ کیا آرکوتگا کلات ہستن بلے تیسی کلات وجہ پرتکالیاں آرکوتا او انگریز راندک آت کم دک لوٹی تے کے پاس چمدا تلگراف سوار بکن تو تا جاشک ببا قرآن سے بلوچان جنگ کو تو ملا خلیفہ خیر محمد فتوا داتا تیسا جنگ کو باز بلوچ موت کو انگریز ہم سے انگار کتا مسامان جہندی کتا نیکے ایرانی بلدی مردمان چمارا بلاتر و تاریخ پرتکالیانی پورا وجہ رابطہ کاشتا بلوچانی چاک کوبن ہیگنا شیخ دکتور شیخ سلطان بن محمد قاسمی شارگے حکومتا رابطہ پورا یا دکترہ تاریخ یافتہ رابطہ چمودان درگت کا تمانی نوشتگی دربار بلوچا کجا حکومتی کتا خلیج تو کا ہرمزہ 9 کلومیٹر یا جاگائی بیتا جیروپ تا جاگا بیتا رند چدام شکشتگا جیروپ تشتگا رودبار جیروپ تا چنامی بیتا مادتا یہ وقت محمد درامکا بلکہ عربی گورا درامک محمد درک بیتا محمد درک سکی جنگ جولی مردمی بیتا و سکی ڈنڈی مردمی بیتا یہ پرتکالیانی تاریخ ادا شروع ہوئی نی ایرانی شتگا پرتکالیان گورا کہ شمارا کلات یاستے